سلام به همه زبان آموزان عزیز، خوش اومدید به قسمت اول از آموزش مکالمه زبان آلمانی فقط در 20 جلسه. تو این 20 جلسه ما میخوایم مکالمه ضروری و مهم روزمره آلمانی رو یاد بگیریم. اون هم به روش خیلی ساده. پس لطفاً تا آخر ویدیو با من همراه باشین، ویدیوها رو به ترتیب دنبال کنین و هر ویدیو رو تا حد ممکن چندین بار تکرار کنین تا قشنگ ملکه ذهنتون بشه. بریم که شروع کنیم. هالو، سلام. هالو، سلام. هالو. Hallo, هالو. حالا شما تکرار کنین. هالو. گوتن تاگ. روز بخیر. گوتن تاگ. روز بخیر. گوتن تاگ. guten Tag. گوتن تاگ. هالو. سلام. هالو. سلام. گوتن تاگ. روز بخیر. Guten Tag. روز بخیر. گوتن مورگن. صبح بخیر. گوتن مورگن. صبح بخیر. گوتن مورگن. صبح بخیر. Guten Morgen. هالو. سلام. هالو. سلام. گوتن تاگ. روز بخیر. گوتن تاگ. روز بخیر. گوتن مورگن. صبح بخیر. گوتن مورگن. صبح بخیر. Guten Morgen. حالا میخوایم حال یکی رو ازش بپرسیم. اگر بخوایم مؤدبانه یا رسمی بپرسیم میشه Wie geht es Ihnen? Wie geht es Ihnen? حال شما چطوره؟ Wie geht es Ihnen? حال شما چطوره؟ Wie geht es Ihnen? Wie geht es Ihnen? خودمونی ترش میشه Wie geht es dir? حال تو چطوره؟ Wie geht es dir? حال تو چطوره؟ Wie geht es dir? Wie geht es dir? Wie geht es dir? حال تو چطوره؟ Wie geht es Ihnen? حال شما چطوره؟ Wie geht es Ihnen? حال شما چطوره؟ Wie geht es dir? حال تو چطوره؟ Wie geht es dir? حال تو چطوره؟ مخفف این دوتا میشه Wie geht's? Wie geht's? Wie geht's? Wie geht's? Wie geht's? حالت چطوره؟ Wie geht's? حالت چطوره؟ Wie geht es Ihnen? حال شما چطوره؟ Wie geht es Ihnen? حال شما چطوره؟ Wie geht es dir? حال تو چطوره؟ Wie geht es dir? حال تو چطوره؟ Wie geht's? حالت چطوره؟ Wie geht's? حالت چطوره؟ Wie geht's? حالا در پاسخ حال احوال پرسی میتونیم بگیم Sehr gut, danke. یعنی خیلی خوب، خیلی خوبم، ممنون. Sehr gut, danke. Sehr gut یعنی خیلی خوب. Danke. Danke یعنی ممنون، مرسی. Sehr gut, danke. خیلی خوب، ممنون. Sehr gut. Danke. خیلی خوبم، ممنون. Gut, danke. خوب، ممنون. Gut, danke. یعنی خوبم، ممنون. Gut, danke. Gut. Danke. میخوایم بگیم میگذره. Es geht. Es geht. Es geht. Es geht. میگذره. Es geht. میخوایم بگیم خیلی خوبم، ممنون. Sehr gut. Danke. Sehr gut. Danke. بگیم خوبم، ممنون. Gut. Danke. Gut. Danke. میخوایم بگیم میگذره. Es geht. Es geht. Es geht. میگذره. حالا میخوایم حال احوال پرسی یکی رو جواب بدیم و همینطور ازش بپرسیم و تو چی؟ تو چطوری؟ میتونیم بگیم Gut, danke.
und dir؟ خوبم ممنون. و تو؟ Gut, danke. Und dir? Gut, danke. Und dir? Und dir? و تو؟ Und dir? و تو؟ Und یعنی و. dir منظورش توه. Sehr gut, danke. Und Ihnen؟ یعنی خیلی خوب، ممنون. و شما؟ Und dir خودمونی و صمیمی ترش بود. Und Ihnen محترمانه تر و همینطور رسمی تره. Und Ihnen و شما؟ Sehr gut, danke. Und Ihnen? Sehr gut, danke. Und Ihnen? Gut, danke. Und dir? خوب، ممنون. و تو؟ Sehr gut, danke. Und Ihnen? Sehr gut, Sehr gut. sehr gut, danke. Und Ihnen? خیلی خوب، ممنون. و شما؟ میخوایم بگیم من هم خوبم. Auch gut. Auch gut. auch به معنای هم هست. Auch gut. Auch gut, auch gut. Auch gut. Gut, danke. Und dir? خوب، ممنون. و تو؟ Sehr gut, danke. Und Ihnen? خیلی خوب، ممنون. و شما؟ Auch gut. من هم خوبم. Auch gut. Auch gut. من هم خوبم. میخوایم بگیم خیلی خوب نیستم. Nicht so gut. Nicht so gut. Nicht so gut. خیلی خوب نیستم. Nicht so gut. خیلی خوب نیستم. Nicht منفی میکنم. Nicht so gut. میخوایم بگیم از آشناییت خوشبخت شدم. Freut mich, Sie kennen zu lernen. از آشناییت خوشبخت شدم. Freut mich, Sie kennenzulernen. Freut mich, Sie kennenzulernen. Freut mich, Sie kennenzulernen. Freut mich, Sie kennenzulernen. Nicht so gut. خیلی خوب نیستم. Nicht so gut. خیلی خوب نیستم. Freut mich, Sie kennenzulernen. از آشناییت خوشبخت شدم. Freut mich, Sie kennenzulernen. در جواب میخوایم بگیم خیلی ممنونم. Vielen Dank. Vielen Dank. Vielen Dank. Vielen Dank. خیلی ممنونم. دانکه میشد مرسی، ممنون. Vielen Dank. خیلی ممنونم. Vielen Dank. Nicht so gut. خیلی خوب نیستم. Freut mich, Sie kennenzulernen. از آشناییت خوشبخت شدم. Vielen Dank. خیلی ممنون. Vielen Dank. حالا میخوایم معرفی کردن و پرسیدن سوال رو یاد بگیریم. مثلا میخوایم بپرسیم نام شما چیست؟ Wie heißen Sie? Wie heißen Sie? نام شما چیست؟ Wie heißen Sie? Wie heißen Sie? صمیمی‌تر و خودمونی ترش میشه Wie heißt du? نام تو چیست؟ Wie heißt du? نام تو چیست؟ Wie heißt du? Wie heißt du? Wie heißt du? Wie heißt du? Wie heißen Sie? نام شما چیست؟ Wie heißen Sie? Wie heißt du? نام تو چیست؟ Wie heißt du? Wie heißt du? در جواب وقتی میخوایم اسممون رو بگیم میتونیم بگیم Ich bin. من اسم خودم میگم. Ich bin رایا. من رایا هستم. Ich bin رایا. من رایا هستم. Ich یعنی من. bin صرف فعل زاین به معنای بودنه. Ich bin یعنی من هستم. Ich bin. Ich bin. مثلا Ich bin سارا. Ich bin محمد.
و به جز این حالت 2 حالت دیگه هم ما میتونیم اسممون رو بگیم. دومی میشه Ich heiße رایا. نام من رایا هست. Ich heiße رایا. نام من رایا هست. Ich heiße. Ich heiße. یا Ich heiße محمد. نام من محمد است. سومین حالت Mein Name ist رایا. Mein Name ist رایا. نام من رایا هست. Mein Name. Mein Name یعنی نام من. Mein Name. Mein Name ist رایا. پس چی شد؟ Ich bin رایا. Ich heiße رایا. Mein Name ist رایا. Wie heißen Sie؟ نام شما چیست؟ Wie heißt du؟ نام تو چیست؟ Ich bin رایا. من رایا هستم. Ich heiße رایا. اسم من رایاست. Mein Name ist رایا. نام من رایا هست. میخوایم بپرسیم که از کدوم کشور اومدی یا اهل کجایی؟ Woher kommen Sie؟ این مؤدبانشه. Woher kommen Sie؟ Woher kommen Sie؟ اهل کجایی؟ از کجا آمدی؟ Woher kommen Sie? حالا صمیمی ترش. Woher kommst du؟ از کجا اومدی؟ اهل کجایی؟ Woher kommst du؟ Woher kommst du? Woher kommst du؟ از کجا آمدی؟ پس رسمی شد Woher kommen Sie؟ و خودمونی شد Woher kommst du؟ در جواب میخوام بگم من از ایران میام. من از ایران میام. میشه Ich komme aus dem Iran. Ich یعنی من. komme یعنی میام. Aus dem Iran. از ایران. Ich komme aus dem Iran. Ich komme aus dem Iran. من از ایران میام. و حالا میخوایم بگیم و تو یعنی میخوایم بپرسیم تو چی؟ و تو und du و تو und میشه و du میشه تو und du Ich komme aus dem Iran. Und du? Ich komme aus dem Iran und du به جای ایران ما میتونیم هر کشوری که حالا تو ازش اومدیم میخواد افغانستان باشه میخواد تاجیکستان باشه هر جا میتونیم اون کشور رو به آلمانیش بذاریم. پس چی شد؟ Ich komme aus dem Iran und du سوالش هم میشد Woher kommen Sie؟ این دست میشه. Woher kommen Sie؟ Woher kommst du؟ خودمونیش. Woher kommst du؟ Ich komme aus dem Iran. Und du? Ich komme aus dem Iran. Und du? حالا در مورد سن. میخوایم سن طرف رو بپرسیم. Wie alt sind Sie؟ چند سالتونه؟ این مؤدبانشه. Wie alt sind Sie؟ چند سالتونه؟ Wie alt sind Sie? Wie alt sind Sie؟ چند سالتونه؟ حالا خودمونیش. Wie alt bist du؟ یعنی چند سالته؟ تو چند سالته؟ Wie alt bist du؟ Wie alt bist du? Wie alt bist du؟ چند سالته؟ Wie alt bist du؟ Wie alt sind Sie؟ شما چند سالته؟ Wie alt bist du؟ Wie alt bist du? خب طبیعتا برای اینکه جواب بخواین بدین باید اعداد رو بلد باشین. اگه اعداد رو بلد نیستین یه ویدیو راجع به اعداد داریم من این بالا براتون میذارم لینکشو میتونین وارد بشین و اعداد رو هم یاد بگیرین. در جواب مثلا میخوام بگم من 20 سالمه. Ich bin 20 Jahre alt. Ich bin 20 Jahre alt. من 20 سالمه. حالا به جای اون 20 یا عدد 20 ما میتونیم هر سنی که هستیم رو جایگذاری کنیم.
Ich bin 20 Jahre alt. Ich bin 20 Jahre alt. Wie alt sind Sie? چند سالتونه؟ Wie alt bist du? تو چند سالته؟ Ich bin 20 Jahre alt. من 20 سالمه. Ich bin 20 Jahre alt. حالا یه سوال، اگر بخوایم بگیم و تو چی میشد؟ میتونیم بگیم Ich bin 20 Jahre alt und du و تو، یا اگر مؤدبانش رو بخوایم بگیم und sie و شما und sie و شما. خداحافظ به آلمانی میشه tschüss. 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 خداحافظ. tschüss. Tschüss. یه مقدار خودمونی و صمیمیه این کلمه. tschüss. رسمی ترش میشه auf Wiedersehen. auf Wiedersehen. به امید دیدار. Auf Wiedersehen. auf Wiedersehen. به امید دیدار. tschüss. خداحافظ. auf Wiedersehen. Auf Wiedersehen. hallo. سلام. Hallo. hallo.